أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمدللہ ثم الحمدللہ۔ دوستان و عزیزان و واجہان، اللہ جل جلالہ ءَ مارا و شمارا توفیق دات۔ اے اللہ ءِ احسان ات۔ ما و شما 21 رو چہ رمضان المبارک ءِ روچان روچگ گپت۔ اللہ جل جلالہ ما و شما درستیں مسلمانانی نماز و روچگان، تلاوتان، نماز تراویحان، تہجدان، نوافلان، درستیں طاعت و عبادتان اللہ جل جلالہ وتی درگاہا نیکینا قبول بکنات انشاءاللہ۔ اے اللہ ءِ فضل ایں، اے اللہ ءِ احسان ایں۔ مئے شمئے سرا اللہ ءَ احسان کت۔ این سعادت به زور بازو نیست، تا نبخشد خدای بخشنده۔ پہ زور نہ، پہ بازو نہ، پہ زر نہ۔ اے اللہ ءِ احسان ایں۔ ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم۔ اے اللہ ءِ فضل ایں، ہر کسا کہ بلوٹی بخشیتی۔ اللہ جل جلالہ مارا و شمارا انشاءاللہ احسانی کت مئے شمئے سرا، ما و شمارا توفیق دا کہ ما و شما رمضان المبارک ءِ 21یں روچان روچگ بگریں و مروچی ہم جمعہ ءِ نیکیں روچیں۔ اللہ جل جلالہ مارا و شمارا توفیق دات، نماز جمعہ ونت۔ اللہ جل جلالہ درستیں نمازاں مئے شمئیگاں، جمعہ و جماعتاں، پیسریگیناں، ہنیگیناں، رندگیناں، درستاں اللہ قبول بکن انشاءاللہ۔ و انشاءاللہ رمضان المبارک ءِ آخری شپ انت۔ ما شما رمضان المبارک ءِ آخری شپان ایں۔ ماہ مبارک رمضان مہمان ایں و مہمان وہدے کہ کئے ہم مردما دوست بی، بلے آ وہدے کہ روت سک عزیز بیت۔ حتی ہنچیں مہمان ہستیں کہ مردم پہ آیاں بلکیں 10 قدم چہ وتی لوگا ہم ڈنا در کئیت و آیان استقبال کنت، آیان بدرقہ کنت، دیمش دات، آیان رہادگ کنت، پہ یک حرمتی، پہ یک احترامی۔ رمضان مبارک ماہ ہم مئے شمئے مہمان، عزیزان من، یک عزیزیں مہمانی۔ ما و شما اے مبارکیں ماہا پہ حرمت، پہ احترام رہادگ کنیں۔ اے ماہ مبارک احترام بکنیں۔ مخصوصاً اے شپاں شپ قدر ایں، دہہ آخر ماہ مبارک رمضان۔ درستیں شپاں پہ واب مگوازینیں۔ اے شپان کوشش بکنیں وتی نمازاں پہ جماعت بوانیں۔ حدیث مفہوم، ہر مسلمانے کہ وتی نماز شپا با جماعت بوانی، نماز عشایا و صحب نماز ہم پہ جماعت بوانی، آ چوشیں کہ درستیں شپا آیا عبادت کتہ، آیا درستیں شپ عبادت ثواب رسیت۔ اے آخری شپاں کہ منتگاں، وتی نماز تراویحاں حتماً با جماعت بوانین، مسیتاں بریں حافظانی پشتا و صحبان نمازاں حتماً با جماعت بریں، مسیتانش بوانین، لوگانش موانین و پیسر چہ سحیرا شپ آخری حصہ یا سیمی بہرا شپیگا حتماً پاد آئین و نماز تہجدا کم ز کم ہشت رکعت، 12 رکعت بوانیں، نماز صلاة و تسبیح بوانیں و حتماً ہر شپ رمضان المبارک ءِ آخری شپاں ہر شپ سے رندا سورہ توحید بوانیں کہ ختم قرآنی ثواب رسی و حتماً ہر شپ سورہ مبارکہ یاسین بوانیں کہ اگر شپ قدر بی چوشیں کہ ما و شما 83 سال و 4 ماہ سورہ مبارکہ یاسین ونتہ۔ اے شپاں وتی کوششا گیشتر بکنیں، وتی جد و جہدا گیشتر بکنیں انشاءاللہ۔ پہلی لوٹوں۔ استغفر اللہ۔ و کوشش بکنیں ہر شپ درود دیم بدیں، درود ابراہیمی ہر شپ بوانیں، 10 رندا، یک رندے، گیشتر، کمتر۔ انشاءاللہ اے آخری شپاں ماہ مبارک رمضانگاں کوشش بکنیں کہ وتی نمازاں با جماعت بوانیں۔ شپای قدر، ای شپان قدر، پہ ہمی قدر گوشتگ بن کہ آیانی شان و منزلت ای شپک باز بالا دیں۔ ملائکہ، فرشتہ اللہ ہنچو کایاں زمین سرا، حدیث مفہومی کہ شپ قدر ہنچو بی فرشتہ کہ سبحان اللہ، بلکہ زمین سرا انچو ڈل و ڈوک نیستیں، ہمینچو فرشتہ کہ چہ آسمان ایر کپن۔ سبحان اللہ۔ و حتی آ کسانی کہ در شپهای قدر نشتگن تو عبادت کنن، حتی فرشتہ گوں آیاں مصافحہ کنن، دست دیاں کہ بل ما شما اش نگندیں۔ عزیزان من، ہمی اندازہ ای شپان نندگ ثوابیں، ای شپان عبادت کنگ ثوابیں۔ اگر چنانچہ مردمی روچا باز کارباری باز بیتہ و پہ آیا شپان نندگ درستیں شپیگ ہم سختیں، بلے کوشش بکنیں کہ شپ آخری حصہ یا حتماً موپسیں۔ و اگر شپا درستین یکے بنندی عبادت بکن، بلے صحب نمازی قضا ببی، عزیزان من، اجر بازیں صحب نمازیں، خیر و برکت بازیں صحب نمازیں، شپ آخری حصہ ایں تا روچے درآیگا۔ حتماً بنندیں، حتماً نماز با جماعت بوانیں، مسیتاں بنندیں، تلاوت بکنیں، دعا بکنیں، ذکر بکنیں تا روچے درآیگا کہ باز خیر و برکت و اجر و مزدی ہستیں۔ شپ قدر حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام کہ تمام فرشتیانی سرداریں، گوں یک مزنیں جماعتی، مزنیں ٹک و گروہی چہ فرشتیاں ایر کپیت چہ آسمانا و بہ زمین کئیت و ہر کسا کہ اوشتاتہ یا نشتہ، اللہ ذکرا مشغول انت، دلگوش انت، پہ آیان دعای رحمت کنن، درود دیم دیاں آیانی سرا۔ و ہمی دابا وہدی کہ عید فطر بیت، رمضان المبارک ہلاس بیت، اللہ جل جلالہ فرشتیانی دیما پہ وتی بندیانی عبادتا افتخار کنت، پچی کہ ہمے فرشتہ اتن کہ آ وہدی پہ حضرت آدم اڈ و پیم کنگش نہ منت۔ اللہ جل جلالہ جست کن فرشتیاں کہ کسی کہ خدمت بکن، وتی خدمتا، وتی کارا پورا انجام بدا، آیانی اجر و مزد چی ایں؟ گڑا فرشتہ عرض کنن، یا اللہ ذوالجلال، آیانی اجر ہمشی کہ آیانی مزد پورا پورا دیگ ببیت۔ اللہ جل جلالہ فرمائش کن کہ اے فرشتیان، یہ منی غلامان، یہ منی کنیزان، منی بندیان جنین و مردیناں، آ فریضہ ای، آ روچگ و نمازی کہ گردن آیت، پہ شری اش ونت، ادایش کت۔ اللہ جل جلالہ سوگند با بہ وتی عزت و جلال و عظمتا کہ من سوگندیں بہ وتی عزتا، بہ وتی شان و شوکتا کہ شما فرشتہ گواہ بیت کہ من آیانی دعا قبول کتن، آیانی گناہ من بخشتن۔ عزیزان من، و کوشش بکنیں ہر شپ انشاءاللہ کم ز کم ہر چند رند کہ وس و واکیں ہستیں دعایا بوانیں، شپ قدراں، شپ آخر مبارک رمضان دہیں شپاں، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ چی روژنائیں دماناں، لحظہیاں، چی نورانی لحظہیاں بہر بزیریں رمضان المبارک ایگان۔ یہ آخری دہین ماہ مبارک رمضان ء گیشتر چہ نہ شپ باریں کم و گیش گیشتر نہ منتہ۔ رمضان مارا و شمارا رخصت کن۔ رمضان پدا کئیت، بلے یہ ما شما ایں کہ باریں اللہ بزان ما و شما دگہ سالی زندگ ببیں، رمضان المبارکا پدا ملاقات بکنیں یا نہ۔ عزیزان من، بازیں مردمی بیت ہمیں شعبان مرتگن، بازینی بیت ہمیں رمضان مرتگن، بلکہ مئے شمئے ہم آخری عمر بیت، آخری رمضان بیت۔ اللہ جل جلالہ مئے شمئے درستیں مسلمانانی نماز و روچگاں قبول بکن انشاءاللہ۔ اللہ جل جلالہ ما شما درستیں مسلمانانی زندگ و مردگانی گناہاں معاف بکن بہ برکت ماہ مبارکا۔ اللہ جل جلالہ بہ برکت ماہ مبارک رمضانا بیت المقدس آزاد بکن، فلسطین و غزہ مردماں چہ ظلم و زوراں برکینات۔ اللہ جل جلالہ بہ برکت ماہ مبارک رمضان، بہ برکت شبهای قدر، درستیں ظالمان، زورانسران، صهیونیزمان، ضد اسلامان، ضد قرآنان، ضد مسلمانان، اللہ شکست بدات، آیانی لشکران پروش بدات۔ اللہ جل جلالہ مسلمانان عزت بدات، اسلام عزت بدات، قرآن عزت بدات۔ اللہ جل جلالہ مئے شمئے چوکاں، فرزنداں، جواناں، براتاں، عزیزاں اہل قرآن بکن، اہل دینش بکن، اہل مسیتش بکن۔ اللہ جل جلالہ مئے شمئے چوک، فرزنداں، اولاداں، جواناں، درستاں اللہ، براتاں، عزیزاں، اے نشیاں، اے مواد مخدراں نجات بدات۔ اللہ اش برکینات۔ اللہ جل جلالہ مارا و شمارا درستیں مسلمان شر و شدت شیطانا فتنیاں برکینات۔ اللہ جل جلالہ درستیں مردگاں رحمت بکن، مریضاں شفای عاجل و کامل نصیب بکن۔ اللہ جل جلالہ مئے شمئے چوک اولاداں نیک و صالح بکن، اہل قرآنش بکن، حافظ قرآنش بکن۔ اللہ جل جلالہ رمضان المبارک یہ منتگیں روچاں مارا و شمارا توفیق بدا کہ ما و شما انشاءاللہ اللہ طاعت و بندگی بکنیں، وتی نمازاں پہ جماعت بوانیں، وتی نمازاں مسیتاں بوانیں، تلاوت قرآن بکنیں۔ اللہ جل جلالہ مارا و شمارا درستیں مسلماناں رمضان مبارکیں ماہ شپ و روچانی پورا پورا خیر و برکت و رحمت و مغفرتاں اللہ بہرمند بکن انشاءاللہ۔ سلامت باتیت۔ السلام علیکم ورحمة الله وبركاته. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. بسم الله الرحمن الرحيم. طه. ما أنزلنا عليك القرآن لتشقى. طه، یہ واسطہ ما ایر نیاورتگ پہ تو قرآن کہ تو دلسیاہ ببئے۔ مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ اللہ جل جلالہ در سورہ مبارکہ طه فرمائنی کہ ما قرآن ایر نیاورتگ پہ تو کہ دلسیاہ ببئے۔ ما انزلنا علیک القرآن لتشقی۔ و ہر چیزی کہ اللہ خطاب بہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنی، گڑا ہما چیزا ہم پہ امت ہم فرمائنی اللہ۔ ہر چیزی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ حکم داتا، گڑا ہما چیزی ہم امت ہم حکم داتا۔ الا تذکرۃ لمن یخشی، بلے یک پنتی پہ ہما کسا کہ بترسیت۔ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی، ایر گپتگ چہ ہمائی نیمگا کہ آئیا زمین و برزیں آزمان پیدا کتگ انت۔ الرحمن علی العرش استوی، آ رحمان انت، پہ عرشا برجاہ انت۔ له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ ہمائی وتیگ انت ہرچی کہ ماں آزمانان و ہرچی کہ ماں زمیناں انت و ہرچی کہ دوینانی شما انت، دلگاہاں انت، وما بینہما وما تحت الثری، و ہرچی کہ چیراں انت تریں ہاکئے۔ وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى۔ و اگہ گپ بجنے تو گوں برزیں توارا، گڑا زانتکار انت چیرینان و چیرتریناں ہاں۔ اللہ لا الہ الا هو له الاسماء الحسنی۔ اللہ انت، ابید آئیا دگہ کس عبادت لائق نہ انت۔ آئی سرجمیں نام شرین انت۔ له الاسماء الحسنی، درستیں نام، سرجمیں نام اللہ اسماء الحسنی انت، شریں نام انت۔ وهل اتاک حدیث موسی، و آیا ترا رستگ گپ حضرت موسی علیہ السلام ء؟ اذ رأى نارا فقال لأهله امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى۔ وہدی کہ آئیا بزاں حضرت موسی علیہ الصلوۃ والسلام آسے دیت، گڑا گوں وتی لوگ مردماں گوشتی، بجلت ہمدا بدارت، صبر بکنت، من آسے دیتگ۔ بگندئے من بیاراں چہ ہما آسا روکے شمئے گورا، یا بگنداں آس سرا یک رہشونی و سوہے۔ فلما اتاها نودي یا موسی، نی وہدی کہ آتک حضرت موسی علیہ الصلوۃ والسلام ہما آس گورا رسیت، ہمودا رسیت، ہما نور گورا، گڑا توار جنگ بیت کہ او حضرت موسی، فلما اتاها نودی یا موسی، گڑا توار جنگ بیت کہ او حضرت موسی علیہ السلام، انی انا ربک فاخلع نعلیک انک بالواد المقدس طوی۔ منا تئی رب، نی تو وتی کوشاں بکش۔ سبحان اللہ۔ توار جنگ بی حضرت موسی علیہ الصلوۃ والسلام، انی انا ربک، من تئی رب اوں، من تئی اللہ اوں، اے حضرت موسی، فاخلع نعلیک، نی وتی کوشاں بکش، وتی کوشاں، وتی سواساں، ہرچی کہ تئی پادیں بکش۔ انک بالواد المقدس طوی، بے شک تو مہ طوای پاکیں پڑائے، پاکیں میدان آئے، پاکیں جاگاہ آئے، طوی نامیں جاگاہ تو ادا آتکگئے۔ وانا اخترتک فاستمع لما یوحی۔ و من ترا گچین کتگ، اے حضرت موسی، ربا فرمائیت، من ترا گچین کتگ، نی ہرچی کہ وحی کنگ بیگ، نی ہرچی کہ، وانا اخترتک فاستمع لما یوحی، و من ترا گچین کتگ، نی ہرچی کہ وحی کنگ بیگا انت، آیا گوش بدار۔ اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ بے شک منا اللہ، ابید منا کس عبادت لائق نہ انت۔ منی عبادتا بکن و برجاہ بکن نمازا پہ منی یادا۔ مروچی ما گندگیں بازیں مردمے گوشنت، نماز نہ لوٹی، نماز چہ ما چی لوٹی؟ مئے دل ساپ ایں، ما نماز نہ وانیں، مسیتان نیایاں، نماز نہ واناں، نمازا برجاہ نداراں، نمازا اگہ واناں، پہ مسکرائی واناں، بری واناں تو بری نہ واناں، بلکیں بری بری اگہ دیوانی ظاہر بنت، پہ دگرانی پیش دارگا نماز واننت۔ یہ نمازی نہ عزیزان من۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام اللہ حکم نماز داتا، دگہ من تو چی آ کہ پیغمبری؟ اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ بے شک من اللہ، اننی انا اللہ، بے شک من اللہ، لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ بغیر منا دگہ کس عبادت لائق نہ انت، منی عبادتا بکن و برجاہ بدار نمازا پہ منی یادا۔ ان الساعة آتیة اکاد اخفیها لتجزی کل نفس بما تسعی۔ بے شک قیامت آیگی انت۔ اللہ اکبر۔ آ زمان حضرت موسی علیہ الصلوۃ والسلام چندین قرن اللہ فرمائیت قیامت آیگی انت، نہیں کہ الان آخر الزمان انت۔ زمانگ آخر نہیں، بلکن ظاہر انت، ما پہ وتی چمان گندگا ایں۔ بے شک قیامت آیگی انت۔ ان الساعة آتیة، چہ ساعتا مراد قیامت انت، مراد آخرت روچ انت۔ اکاد اخفیها، من سرپوش کناں آیا۔ اللہ چیر داتا قیامت آیگ روچ۔ لتجزی کل نفس بما تسعی، دانکہ پہکاں آیانی کتگینانی مز برسیت۔ لتجزی کل نفس بما تسعی، دانکہ پہکا آئی کتگینانی مز برسیت۔ کدی کہ رسی مز کتگینانی؟ یہ عملی کہ ما شما ادہ کنیں، یہ عملانی مز قیامت روچ رسی ہر کسا۔ فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى۔ نی ترا چہ قیامتا چوشیں کسے مداریت، ہما کہ آئی نہ منوک انت و روت وتی واہشتانی رندا، پدا بئے تو تباہ۔ وما تلك بيمينك يا موسى، و چی او حضرت موسی متی راستیں دستا؟ قال هي عصاي۔ حضرت موسی جواب دا کہ یہ منی لٹ ایں، یہ منی عصا ایں۔ أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى۔ برے برے تکہ دیاں گوں وتی عصایا و پہ وتی پساں تاک چنڈاں چہ درچکاں، و مہ اشیا بزاں مہ عصایا پہ منا دگہ بازیں نپ و کٹے ہستیں۔ قال ألقها يا موسى۔ گوشتی، او حضرت موسی، ربا فرمان کو، دوری دے، لٹا دور دے۔ فألقاها فإذا هي حية تسعى۔ پدا دوری دا ہما لٹ، گڑا ہما وہدی آ ماری بیت، اژدہائی بیت، شیپ گرانا، روانا، تچانا، بلکہ نہ چو ماری کہ اجا اوشتاتگ ات۔ سبحان اللہ۔ ہمیں لٹ کہ حضرت موسی علیہ السلام دور دات، بہ اللہ اذنا، بہ اللہ فرمانا، بہ اللہ حکما، ہمیں لٹ یک مار و اژدہائی مزنی بی نہ ہوردیں۔ و تچانا تچانا روان بیت۔ سبحان اللہ۔ قال خذها ولا تخف۔ فرمان کو ربا کہ اشیا بگر و مترس اے حضرت موسی۔ سنعيدها سيرتها الأولى۔ ما ہنی ترینیں آیا مہ ہما اولیگیں حالتا۔ واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى۔ و مان کن وتی دستا مہ وتی بگل چیرا کہ در کئیت اسپیت و بی عیبا۔ یہ دومی تئی نشانی انت، تئی معجزہ انت، حضرت موسی علیہ السلام۔ اولی اژدہا و مار ات، دومی دست ات کہ بگل چیری کت۔ اسپیت و نورانی و روژنا بیت۔ یہ دومی معجزہ ات حضرت موسی علیہ الصلوۃ والسلام کہ ربا دات۔ لنريك من آياتنا الكبرى، دانکہ ما وتی مزنین نشانیان و معجزیان چہ لہتی ترا پیش بداریں۔ اذهب إلى فرعون إنه طغى۔ برو فرعون نیمگا، بیشک آ گوستگ چہ حدا، بزاں سرکشی و نافرمانی کنگیں فرعون۔ برو فرعون نیمگا۔ اللہ حکم دا حضرت موسی علیہ السلام۔ قال رب اشرح لي صدري۔ گوشتی، او منی رب، پچ بکن منی سینگا۔ ويسر لي أمري، و ارزان بکن منی کارا، آسان بکن منی کارا۔ واحلل عقدة من لساني، و پچ بکن منی زبان گرشا۔ سبحان اللہ۔ يفقهوا قولي، دانکہ سرکچ بورن منی گپا۔ واجعل لي وزيرا من أهلي، و پہ منا چہ منی کٹما یک مدد کنوکی بساز۔ هارون أخي، ہارون آ کہ منی برات انت۔ اشدد به أزري، مہر بکن گو آیا منی پشتا۔ وأشركه في أمري، و آیا شریک بکن منی کارا۔ كي نسبحك كثيرا، دانکہ تئی پاکیں ذات تسبیحا باز بوانیں۔ ونذكرك كثيرا، و ترا سک باز ما یاد بکنیں۔ سبحان اللہ۔ إنك كنت بنا بصيرا، بیشک تو مارا گندگا ئے اے مئے رب۔ قال قد أوتيت سؤلك يا موسى، گوشتی او حضرت موسی، دیگ بیتگ ترا تئی جست، تئی سوال ترا دیگ بیتگ۔ ولقد مننا عليك مرة أخرى، و بیشک ما نیکی کتگ پہ تو دگہ یک برے۔ إذ أوحينا إلى أمك ما يوحى، وہدے کہ ما شبینگ دات تئی مات دلا ہما گپ کہ شبینگی دئیگی ات۔ أن اقذفيه في التابوت فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل يأخذه عدو لي وعدو له۔ کہ بکنئے۔ ما ہمے شبینگ مہ تئی مات دلا دات کہ ترا برکینیں، اے حضرت موسی علیہ السلام، چہ مرکا ترا برکینیں۔ ما تئی مات حکم دات کہ بکنی مہ پیٹیا، مہ تابوتا، پدا دوری بدئے مہ دریایا۔ فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل، پدا دوری بدئے مہ دریایا، پدا بارتی دریائے ہما آپ مہ ساحلا، مہ تیاب کرے بارت۔ يأخذه عدو لي وعدو له، گریت آیا منی گو آئی دژمن۔ سبحان اللہ۔ منی رب دژمن ہے فرعون، حضرت موسی دژمن ہے فرعون۔ ما دوینانی دژمن تئی حضرت موسی یا کہ پیٹی تہا ئے تر گیپت، ہمی پیٹی گیپت۔ اللہ اکبر۔ وألقيت عليك محبة مني، و پرینت من تئی سرا دوستناکی چہ وتا۔ تئی حضرت موسی علیہ السلام محبت و دوستی من ما آ دژمن دل تہا دور دات، فرعون دل تہا۔ ولتصنع علی عینی، و داں کہ تو رشد و ردوم بکنے منی چمانی دیما۔ اللہ اکبر۔ اذ تمشی اختک فتقول هل ادلکم علی من یکفلہ۔ وہدی کہ او حضرت موسی تی گہار شد گپ جنانا، ایا شمارا یک چوشیں کسی سوجا من مدیاں کہ برودینیت آیا پہ شری؟ فرجعناک الی امک کی تقر عینها ولا تحزن۔ پدا ما بیرو دات ترا دیم پہ تئی ماتا دانکہ، سبحان اللہ، فرجعناک الی امک، پدا ما بیرو دات، چہریں دات ترا دیم پہ تئی ماتا ترا، اے حضرت موسی، کی تقر عینها ولا تحزن، دانکہ تئی مات چم سارت ببنت و گمیگ مبیت۔ وقتلت نفسا فنجیناک من الغم وفتناک فتونا۔ و تو کشتگ ات یکے، پدا ما در کت ترا چہ ہما گما۔ او وفتناک فتونا، و چکاسے ترا گوں بازیں چکاسگیا۔ فلبثت سنین فی اہل مدین، پدا تو منتے مہ مدینا لہتے سالا۔ ثم جئت علی قدر یا موسی، پدا تو آتکے او حضرت موسی یک معینی مدتیا۔ واصطنعتک لنفسی، و سازتگ من ترا تیوکا پہ وتا۔ اذهب انت واخوک بآیاتی ولا تنیا فی ذکری، برو تو گوں وتی براتا گوں منی نشانیاں و سستی و گرانجانی مکنید منی یادا۔ اللہ اکبر۔ ولا تنیا فی ذکری۔ ہما وہدی حضرت موسی علیہ الصلوۃ والسلام وتی ربا حکم دا کہ پہ منی یادا، پہ منی نمازا سستی و گرانجانی مکنید۔ اذهبا الی فرعون انه طغی، برو دیم پہ فرعونا، بیشک آ گوستگ چہ حدا سرکشی و نافرمانی و طغیان کنگئے۔ فقولا له قولا لینا لعله یتذکر او یخشی۔ نی گپی بجنے گوں پہ نرمی۔ سبحان اللہ، قولا لینا۔ حضرت موسی علیہ السلام حکم دا اللہ گو فرعون روے، گو آیا پہ نرمی گپ بجن۔ سبحان اللہ۔ مروچی مارا انتظار ہستیں کہ ما گو ترندی و زہر گو چوکا وتی گپ جنیں، آ مئے گپاں بزیری، ہچبر مئے گپاں نزیری۔ نرمی گپ بجن گوشتی، اے حضرت موسی علیہ السلام، سبحان اللہ۔ گو فرعون ہم تو روے کہ آ نافرمان و سرکشی، منی گو تئی دژمن، اے حضرت موسی، بلے گو ہمائی ہم ربا حکم دا کہ پہ نرمی گپ بجن۔ لعله یتذکر او یخشی، بلکہ آ پند بگریت یا بترسیت۔ صدق اللہ العظیم۔ سورہ مبارکہ طٰہٰ چندی آیت وانگ بیت تا 44می آیہ مبارکہ یا وانگ بیتن۔ یہ آیات مبارکہ چہ سورہ طٰہٰ 16می جزء تہیں کلام اللہ مجید گا۔ امید ہیں کہ اللہ جل جلالہ مارا و شمارا انشاءاللہ قرآن شفاعتا قیامتا نصیب بکنت۔ اللہ جل جلالہ مئے گو شمئے چوکان، اولادان، فرزندان، اے اللہ، بہ برکت ہمی ماہ مبارک، مئے چوکان، مئے براتان، مئے عزیزان، تمام جوانان، مئیگان عزیزان، تمام مسلمانان، پہکینان، اے اللہ، اہل قرآن بکن، اہل نمازش بکن، اہل روچگش بکن، اہل مسیتش بکن، یا اللہ۔ اے اللہ، مئے نماز روچگان قبول بکن، اے اللہ، مئے دعایان قبول بکن، یا اللہ، مئے گناہان ببخش۔ اللہ مارا معاف بکن، ببخش یا اللہ۔ اے اللہ، یہ رمضان و دگر رمضان ہا مارا توفیق بدے کہ ما تی عبادت و بندگی بکنیں یا اللہ۔ اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا۔ رب اغفر وارحم وانت خير الراحمين۔ رب اغفر وارحم وانت خير الراحمين۔ اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اللهم صل وسلم وبارك على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.